آہانی قصہ۔ نی ہمشیں واجہ لگے پریات ءَ چہ آسمان ءَ لگے شکات کنگا کہ اے سپر کجر ابتال، سرنگون بئے کہ منا چہ تخت عزت ءَ بہ خاک ذلت ءَ، خاک توکا منا ذلت ءَ تو دور دات۔ اے پلک چنچو چہ بے سامانی، کوہ بہ کوہ، در پہ در اوں، در بہ در اوں تو من کت گردینت۔ چنچو نازئے تو پہ وتی اے حشمت و جاہ ءَ کہ بہ تو اے جاہ و جلال ارزان انت۔ اے پلک شعبدہ باز، شعبدہ باز و اے سپر دا کدیگا، دا چنچو وقتا تو منا اے اندازہ ستم کنے؟ یا مرگ یا نجات، یا منا بکش یا منا نجات بدے، دوئیناں چہ یکے بکن۔ شی ہمے اندازہ گریتی کہ خون چہ آئی دوئیں چماں جاری بیت، روان بیت۔ آس ماں جانا خواجہ نعمان کپت۔ چہ پشت درچکا ڈنا اتک۔ گوں وتی گوشت، آیا اے جنک پری ہستیں یا آدمی، مردمی، آدمی زادے ہستیں؟ پرچہ اے اندازہ گریت، گریتیں؟ برو بگندوں، برو بگندوں، ایشیا چہ دردے ہستیں، چہ بلائی گرفتاریں۔ دیما رپت، داں چم جنک ءَ بہ خواجہ نعمان ءَ کپت۔ چیخے جتی، چہ جاگہ ءَ پاد اتک کہ بتچی۔ خواجہ نعمان ءَ ہم یک پریاتے کو، چیخے جتی کہ اے نازنین، پرچیا تچئے؟ من ہم مردمی اوں۔ ترا بہ جلال خدا بوشت، بگندوں تو کئے، پری زادی ئے یا مردمی ئے، آدمی زادی ئے، تو کئے؟ جنک ءَ پریاد کو، اے مرد، ترا بہ جلال خدا سوگند، تو اول بگوش، بگندوں تو کئے، چہ کارے ئے، چے کنئے؟ و بہ چے ادا تو اتکگئے؟ تا من ہم بگوشوں من کئے اوں۔ خواجہ نعمان ءَ گوشت، نازنین، اے جنک، من غلام اوں تئی، من نام خواجہ نعمان مصری ہستیں۔ من مستریں تجار اوں، یعنی مستریں تجار مصر ہستوں۔ صاحب 5 کروڑ ثروت، آ زمانگے 5 کروڑ ثروت ہستوں۔ بہ عزم سفر ہندوستان اتکوں، تاں بہ داں اے جزیرہ رستگوں، در حال گردش سیل کنگا بیتوں کہ ترا اوں دیتہ۔ آ جنکا گوشت، آ جنکا گوشت، ترا بہ جلال خدا راست گوشے؟ خواجہ نعمان گوشت، بہ آئین و دین و قسم راست گوشوں۔ وقتے کہ آ دوتگا جنکا خاطر جم بیت، اتک ہمے چشمہ کرا پدا نشت۔ کانی کرا اتک نشت۔ پدا چو مثل ہور بہارانی پیما گریوگا لگے۔ 2 ساعت پشت ما پشت بہ اندازہ گریتی کہ اشی خون چہ آئی چمان چی روان بی رچگا لگے۔ خون چہ آئی چمان در اتک۔ دل خواجہ نعمان بہ حال آ جنک ستک۔ گوشتی، اے نازنین دوتک، اے حور رنگ، اے پری رنگ، پرچے اے اندازہ تو گریوئے؟ اگر تئی چم، یعنی کورے بیتیں، کہ ہمیشہ کورے ہاں انچیں بیتیں کہ چو چشمہ وڑا در بیاتکیں، چو کورے نہ کہ پہ ہورا آپکاری نہ، انچیں کورے بی کہ چشمہ پشت وصلی بیت کہ ہمیشہ آپ در کے در بوکی۔ زایندہ رودے بیتیں، بہ حال داں ہنی تک گڑا آئی آپ ہم خشک بیتگا، تمام بیتگا۔ لیکن اے چم دریائے اطراف نہ ایں و پرچے اے اندازہ تو گریوگ و زاری کنے؟ درد دلا وتیگا بگوش، شاید ما بتونوں چارے بکنوں یا چارے تی دردا، بلکہ ما کت کو ترا کمک کہ ما کت کو۔ جنکا سر چست کت، گوشتی، اے خواجہ، درد منی درمانا چہ گوستہ۔ درد منی چہ درمانا گوستہ، غیر چہ مرگا دگہ ہچ منی دردا چارہ دگہ نیست۔ من پہ مرگا راضی ہوں، من پہ مرگا راضی ہوں، لیکن اجل دیما نئیتیں۔ بخت بدا منیگا بگند، اجل ہم ناز کنتیں پہ منی کشگ واسطہ۔ ناز نکرہ کہ منی کشگ واسطہ۔ خواجہ نعمانا گوشت، درد تئی چی انت؟ تو بہ اے سن و سال، بہ اے خوبصورتی، ماں اے جنگل وسط دریا تک و تنہا چے کنگ ئے؟ تو پریزادی ئے، آدمی زادی ئے، چی ئے؟ چہ کجا بہ اے جزیرہ تو اتکگ ئے؟ آ جنکا بازیں گریتی، گریوگے کتی و گوشتی، اے خواجہ، بزاں کہ من آدمی اوں، چہ ذات سلسلہ مزنیں مردماں، پادشاہ زادگاں است و مزنیں مردمی اوں، بزرگان اوں۔ خواجہ نعمان گوشت کہ اگر تو بزرگ زادہ ہستے، ادا چے کنگ ئے؟ جنکا گوشت، چے بوشوں من؟ گوشی، فلک زد بر بساطم پشت و پایی، که هر خاشاک من افتاد جایی. فلک را عادت دیرینه این است، که با آزادگان دائم به کین است. به جان می‌پرورد بی حاصلی را، کزو دل بشکند صاحب دلی را. نه امروزش چنین رفتار بوده است، فلک تا بوده است کارش کار بوده است. جنکا گوشت، اے پلکا، یعنی خدای مثلاً قدرتا پلکا جتا یا پادی منی بساط زندگی توکا، پشت پادی جتگی۔ منی زندگی ہر یک چیزے بہ جای کپتہ۔ من لوگء ہر یک سکن ہشتی و چی، ہر یک پہ جای کپتہ۔ و آسمانا یہ عادت دیرگیں ہستیں کہ گوں آزادگاں ہمیشہ بہ کین و دشمنیں۔ و ہمیشہ آسمان پہ جانا وتیگا پرورش کن کہ بے حاصلیں کہ دلا بپروشی صاحب دلانیگا۔ نہ مرچی کہ اے کاری چو کتہ، یہ ہمیشہ آئی رفتار ہمے پیما ہستیں۔ پلک دم بیتہ، ہمے آئی کار ہستیں۔ خواجہ گوشت، خواجہ بزان کہ من بانو جنین حرم ملک شاہ رومی بیتگوں۔ اے فلک شعبدہ باز، یعنی اے آسمان شعبدہ باز، شعبدہ باز۔ گیشتر براتاں شما زانے۔ ہمے کہ نن نمائش نشان دینت، چے کننت، ہیک سرا چے اڈ کنن، چی سرا چے اڈ کنن۔ وتی منن دست صفائی پیش دارن، جادوگر اوشان داتی، چے اوشان شعبدہ باز، چے اوشان پارسی توکا۔ شی اے پلک شعبدہ بازا، یعنی کہ من گوں من لیب کتا، بازی کتا، یعنی بازی دور ستارہ گردش ستارہ بیتا، گردش ستارہ بیتا کہ بما ہمیں پیما بازی کتا، لیب کتا و منا بہ اے روچا دوری داتا کہ گندگ ء۔ من یک روچے حرما لوگا و محلا، و یعنی محلا لوگا، محلا وتی ملک شاہ رومیگا نشتگ توں۔ نشتگ توں کہ 400 مولد منی پرمان چیرا، منی پرمان بردار اتاں۔ ملک شاہ کہ پادشاہ رومیں، یک ساعتے بغیر منا یہ زندگی کت نہ کتا۔ 80 نفر نوکر دگہ مولد، گرچہ 400 اینا، 80 نفر دگہ خادمہ، دگہ نوکر منی خادمہ بیتگاں۔ روچے منی خادمہ بیتگاں۔ روچے کہ من عمارتا، من محلا، لوگا وتیگا، حرما، بہ عزت و جلال تخت سرا نشتگ اتوں۔ درستیں کنیز و مولد نوکر منی خدمتا اوشتاتگ اتاں کہ خواجہ سرایان، ہما کہ مردیناں کہ سرایان نہ، ما بلوچی ناتورے کنیں کہ لوگاں کار کناں۔ خواجہ سرایان ما مردیناں گوشاں کہ ہمودا سکاں خدمت کناں۔ چہ خواجہ سرایان یکی خبرے آورت، یا اطلاع خبرے من دات۔ خبرے آورت کہ کشتی بوجیگ پرنگیانی بہ بندرگاہ روما اتکا، اسکلہ رستہ۔ اتکا اسکلہ۔ سام خان پرنگی گوں 30,000 سپاہا جنگجوئیں، جنگ کنوکیں، بے خبر چہ کشتیا وتی بوجیگا ڈنا اتکا، ماں شہر روم توکا قتلی بہ سر عام کتا۔ قتل کنگیں، مردما کشگیں، غارت کنگیں و بہ غارت و قتل شروع بیتہ، مشغول بیتہ۔ چہ اے خبرا من سک افسردہ و پریشان بیتوں و کہ دگہ یک خواجہ اتک، گوشتی، بانو پرچے نشتگے کہ سام خان پرنگی بہ بارگاہ ملک شاہ اتک و ملک شاہ و بازیں چہ امیران کشتی۔ ہنی بہ حرما کئیتیں، بہ لوگا کئیتیں، پادا یا جائے برو بٹپ۔ ہمے کہ اے ہبروں اشکت، وتی گریبان، وتی جیگوں چاک دا، درتوں۔ خاکاں پہ وت سرا ریتک کہ رپتوں پہ آشپزخانہ مطبخا۔ گد جگڑی حریر وتی منا گد، ہمے نوکرانی کارگرانی کہ وتی منا سلیں گدتاں، کسیپتاں، سلتاں، ہاکا پرتاں، کوہنیں جزگتاں، ہمے وتی پادشاہی گدوں در کتاں، ہمے کوہنیں گد کارگرانی یک جوڑی چہ چلا پرتاں، مجبور بیتوں وتی گدوں کش دور داتاں تو اے گدوں گے گورا کتاں، آ گدوں گے چیر داتاں۔ وتارا من درمیان ہمے نوکراں مولداں چیروں دا۔ کہ سام خان گوں بازیں جمعے چہ پرنگیاں بہ حرم خانہ رتکاں و دست درستانی گے بستنت۔ مزن داں کسان زنجیر بہ گردن دور داتاں۔ تمامان مارا زندانی کت و آ شپ بہ صد رنج و مصیبتا گوازینتوں۔ سام خان بہ تختا پادشاہی رومیگا نشت و اسیران آں کہ زندانی کتگ گپتگ تنت، بہ کشتی بوجیگے سوارے کتاں، جای داتاں، بہ خدمت پوترشاہ پرنگی دیم داتاں۔ لیکن من چون در میانه، لیکن من چو کہ من واسطہ مولدانی بیتگتوں، کسی منا پجا نیارت کہ من کیوں۔ تا اے کہ بہ اے جزیرہ رستیں و ننگر کشتی ہمے جزیرہ کشت و درست مارا ہمدا ایرگے ہمے جزیرہ۔ تمام ہر یکے ہمے جنگل جزیرہ مزن ء، ہر یکے من میان ہمے جنگل ء درو پکش بیتاں، ترگا لگتاں۔ من ہم ہر یکے بہ طرفے یا نیمگے شو۔ من ہم بہ تماشا جزیرہ ء سرگرم بیتوں، ترگا لگتوں۔ من وقتے بہ ہوش آتکوں کہ ترتوں پہ کشتی ء، دیتوں ہو ادا ہچ کس نیستیں جزیرہ توکا۔ ہرچے من چارت اثرے چہ کشتی ء من ندیت۔ زانتوں کہ آہاں منا شمشتہ و ہمدا جزیرہ توکا شمشتگ شتگ و اسیران آ کہ زندانی تاں برتنت۔ وقت خاطر جمع بیتوں، شکر خدا بجا آرت، لیکن 40 روچ ہستیں کہ در ہمے جزیرہ تک و تنہا ہستوں و میویاں درچکاں ہمے جنگلیانی میویاں وروں، ہمشانی ذریعہ زندگوں۔ و ساعت 1000 رندا چہ خدایا موت لوٹوں کہ من بمروں چہ زندگی بہتریں، لیکن موت منی کرا نئے کہ من بمروں، موت منی سراغا نئے، کرا نئے۔ و ایشی گوشی، گوشت، گوشی ہنچیں نعرہ جنکا جت، نزدیک بیت کہ مرگ گوشی روح آئی چہ دل بدنا چہ پرواز بکن، روح یعنی پرواز بکنت۔ بہ اندازہ گریتی کہ بیہوش بیت، توست۔ چو گوشی سر و آزاد چہ پادا درات، یعنی کپت۔ وقتی توسی مردم کپی دیگہ آئی وتی ہوش و نہ، دست کجیں پاد کجیں، کپت گوشی جنک۔ خواجہ نعمانا محو، یعنی خواجہ نعمان حیران آئی خوشگلی و آئی خوبصورتی جمال بیت، یعنی عاشقی بیت کہ نظر نہ، بلکہ صد نظر آئی انچو گندگا گو ہمائی عاشق بیتگا و تو آئی محو جمال و خوشگلی بیت، طاقتی نیارت و وتار وتی طاقتی نیارت، وتی طاقتی چہ دستا دا بے اختیار، یعنی دست پاچہ بوت، چہ جاگہ سٹت رفت، سر آئی گوشی بہ زانو ءَ گپتی، کونڈ سرا آئی سر ایر کت جنکے، کم کہ آپ چشمہ بہ دیما آئی ماہینا جتی۔ بہ ہزار زحمت آئی دست پادی کم چے کتن لتارتن، مردمی بیہوش دست پادانی لتارن و آپ دیما جت و دست پادانی جت۔ بالاخرہ بہ ہوشا اتک جنک، آ نازنین بہ ہوشا اتک و پدا آ نازنین ءَ گوشت، خواجہ بل تا ما وتارا ہلاک کنوں، وتارا کشوں۔ خواجہ نعمان ءَ گوشت، نازنین قربان ببوں تئی، چے بیتگ کہ بلوٹ ئے وتارا بکش ئے؟ اگاں منا بہ غلامی ءَ قبول کن ئے، چہ کچکاں تئی درگاہ ءَ ہستوں، تئی لوگ ءِ درگاہ ءَ ہستوں۔ اگر ہمراہ منیگا بیائے، بہ اے سفر ءَ من نروں، اے مسافرت ءَ نروں و ترا بہ شہر مصر بروں و تمام ثروت ءَ مال دولت ءَ وتیگا تئی سرا من پدا کنوں، پہ یک مید ٹالیے پدا کنوں مال دولت ءَ درست وتیگا۔ و داں عمر ہستیں بہ جان و دل تئی غلامی ءَ کنوں، تئی غلامی ءَ اختیار کنوں۔ و اگر ہم نیائے اختیار دارے، اختیار تئی وت دستیں۔ بہ جلال خدا اگر ہمراہ منی بیائے جان، من تئی راہا و جانا پہ تئی راہا قربان کنوں و ترا چہ پنجگاں اے پرنگیانیگا نجات داں۔ بانو حرم ءَ ملک شاہ ءَ گا گوشتی، بانو حرم ءَ ملک شاہ مبے، ولیکن نعمت و نعمت و خانم و جنین خواجہ نعمان مصری ببے۔ چہ ضرری ہستیں؟ چینچو آ پیما بیتگے، کم کہ چشیں ببے۔ بانو ءَ وتی سر پہ چیرا دور دات و یک کمکے پکری کت و گوشتی، گوشی، البتہ لوگ تئی چہ اے جنگل ءَ پہ منی واسطہ بہتر استیں۔ گوشی، بہ قضا کارزار نتوان کرد، گلہ از روزگار نتوان کرد۔ و قضا ءَ مردم نتوان مثلاً وتی زاری بکنتیں۔ گلہ چہ روزگار ہم نبیتیں۔ تقدیر ہمے پیما بیتہ کہ ملک شاہ کشگ ببی و من تئی قسمت ببوں۔ پادا کہ برینوں۔ خواجہ نعمان چہ جاگہ پاد ات و چادرے کہ کوپگاتی و چادری بالا پوشی کہ کوپگاتی چستی کو پہ سرا بانویگا داتی۔ و ہر دوئیں پہ طرف کشتی روگا لگتاں۔ کشتی ءَ رپتاں، لیکن وقت روچ ایر روگا، روچ زرد ءَ کہ داخل ہمے بوجیگ توکا سوار بیتاں و بانوی یا اوتاگے چیرا کشتیگا جای دا۔ ہچ کسا چہ کارکنان کشتیگا نہ پہمت، چطور واب اتاں۔ و خواجہ کہ اتکگا، بعد چہ آئی خواجہ نعمان تختہ رمل ہما استرلاب چہ بگلا دری کو، پدا رملی بہ تختہ جت، دیتی 16 خانہ رمل نظری کو چارتی استرلاب کہ اگر ما روچ دیما داشت، یا سلابی ہمے پیما چارت کہ کشتی اگہ 10 متر چہ اے جزیرہ دیمترا برو بہ طرف ہند، جان مال آئی ہر دوئیں ماں خطرہ ایں۔ یک نفرے جان بدر نبارتیں۔ سک حیران بیت۔ ما اصطرلابی نظر کو دیتی کہ روگ بہ طرف مصر چطوریں، دیتی کہ سک باز شریں۔ اگر ہنی بروتیں، بہتر ہستیں چہ ساعت بعد برو۔ دیم گوں ناخدا کت و گوشت، ناخدا۔ ناخدا عرض کو، بلے واجہ۔ گوشتی، کشتی ءَ بہ طرف مصر حرکت بدے، بہ سرعت بتاچین بہ طرف مصر۔ ناخدا گو، خواجہ، شما تصمیم بیتہ کہ بہ ہندوستان بروئے، ہنی چے بیتہ کہ ناگہان لوٹے بترے بہ مصر؟ خواجہ نعمان ءَ گوشت، اشکتگوں پوتشاہ پرنگی ملک شاہ رومی کشتہ، کشتیاں پرنگی، بوجیگاں پرنگی، من دریائے توکا در حال حرکتاں۔ ترسوں خدای مکن کہ اتفاقے بکپی۔ بہرحال ترگ مئے بہتر ہستیں۔ ہمے کہ ناخدا اے ہبر اشکو، ننگری کشتی بوجیگ کشے بہ طرف مصر روان بیت۔ حرکت کو بہ قدرت تمام۔ و خواجہ نعمان بہ وت و البتہ سودے کہ در اے سفرا من رمل توکا دیتہ، اصطلاح عاید ہمے جنک بیتہ۔ و انشاءاللہ کہ چہ قدما اے جنکے گا مزنیں سودے منا رسی، مزنیں پائدے رسی۔ سک باز خوشحال بیت۔ واجہ بعد چہ 10 روچ واجہ کلیپ مزن بی۔ او منی سر جالیں، ما وانگو روگا۔ سلامت باتی۔ اللہ مہرے۔